الله الرحمن الرحيم. الحمد لله المعروف من غير رؤية الذي لم يزل قائما ودائما، إذ لا سماء ذات أبراج ولا حجب ذات أرتاج ولا ليل داج ولا بحر ساج ولا جبل ذو نجاج ولا جوف ذو فجاج. الصلاة والسلام بالتحية والإكرام على سيد الأنبياء والمرسلين وأهل بيته الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتخبين المطهرين المظلومين. صلوات الله عليهم أجمعين ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. تکیہ اگر نہیں وے تاں سرکار باب الحوائج مولا علی اصغر علیہ السلام دی ذات تے کوشش کرو، صلوات بلند آواز تے۔ صل على محمد وآل محمد۔ اجازت سنا کچھ۔ تہاݙی وی اجازت۔ پچھلے سردار، تہاݙی وی اجازت۔ دل کھول کے اچا ٻول کے حلالی دا ثبوت ہے، نعرہ سبحان اللہ۔ سبحان اللہ۔ الحمدللہ، صبح توں گھن کے ہݨ تک تقریباً 13، 14 گھنٹے ہو ڳئے تاں اس عبادت وچ مصروفیت وچ۔ کیونکہ حسین علیہ السلام دی مجلس او عبادت ہے، جتنی دیر وی بندہ ایندے وچ ٻہے، جیویں سرکار فرمیندن، او ساہ زندگی شمار نہیں۔ میں بالکل تکلیف نہیں ݙیندا۔ تہاݙا ٻہہ ونڄݨا ہی میرے واسطے بڑی سعادت ہے۔ میں ڈھیر سارا شکر گزار ہاں۔ امام حسین دی ماں ذکر دے صدقے تہاکوں تے بھائی برادران، صدیقی برادران کوں جنہاں مجلس دا اہتمام فرمائے، مالک انہاں دی اور تہاݙی توفیقات وچ مزید اضافہ۔ جناب علی اصغر علیہ السلام دے صدقے مالک تہاکوں کہیں دا محتاج نہ فرمائے۔ باب الحوائج مولا علی اصغر علیہ السلام دے صدقے میرا مالک جتنے عزادار بے اولاد انہاں کوں حیاتی والے بیٹے عطا فرمائے۔ جتنے عزادار مریض ہن میری سجادہ انہاں کوں شفا عطا فرمائے۔ جتنے عزادار بے روزگار ہن، تنگ دست ہن، مالک رزق وچ اضافہ فرمائے۔ جتنے عزادار میرا مالک حج و زیارات دی تمنا رکھیندن، انہاں دی مستجاب فرمائے۔ جتنے عزادار میرا مالک جو جو حاجت گھن کے آئن، باب الحوائج دا ذکر ہے اختتامی مجلس دا، میرا مالک انہاں دی ہر حاجت کوں مستجاب فرمائے۔ جتنے میرے نوجوان بھائی تشریف فرما ہن، مالک تہاکوں اپݨے مقاصد دی کامیابی نصیب فرمائے۔ جتنے بزرگان تشریف فرما ہن، مالک زندگی اور صحت عطا فرمائے۔ عزت مآب عالی جناب جائے پدر مخدوم قبلہ سید ظفر عباس نقوی صاحب دا سایہ مالک ساݙے سراں تے قائم و دائم۔ امام حسین دی ماں انہاں کوں ہمیشہ ہمیشہ واسطے آباد و شاد فرمائے۔ ماواں، بھیݨاں، دھیاں جو اس وقت تک وی اس عبادت وچ شامل ہن، سیدہ انہاں دی ہر دعا کوں مستجاب فرمائے۔ سارے ملک پاکستان دی سالمیت دی میرا اللہ حفاظت فرمائے۔ ساری فوج کوں میرا مالک ہر قدم تے فتح و نصرت عطا فرمائے۔ امام حسین دے ماتمیاں دی میرا مالک حفاظت فرمائے۔ پردے والے وارث دے ظہور وچ میرا مالک تاجر فرمائے۔ صلوات ایک ایسی پڑھو کہ دعا قبول ہو جائے۔ اللهم صل على محمد۔ بانیان الہی آمین، تہاݙی دعا مل ڳئی۔ الہی آمین۔ الہی، الہی۔ تھکے تاں تساں ہوسو، لیکن چلو، چند لمحات ہیں عبادت دے، آکھو تے گزارو۔ کوئی نہیں تھکے۔ چلو، ٹھیک ہے۔ ڳل شروع کردے ہیں پھر، جیویں جناب دا مزاج ہے۔ بسم اللہ۔ مالک محسن بھائی، عزت دار حسین صاحب، عزت دار، ایک ایک شخصیت دا نام چاہوں، بھائی جان، میں سب واسطے دعا کروں۔ حضرت، ڳل شروع ہو ڳئی۔ منظور خان جی، حضرت مریم علیہ السلام دی جیڑھی والدہ ہن نا، بی بی the نام ہے جناب حنانہ۔ حضرت حنانہ نے منت منی اللہ دی بارگاہ وچ، جیڑھا میݙی حجاب وچ ٻچہ ہے، جݙاں میݙی جھولی وچ آسی، میں اس ٻچے کوں بیت المقدس اللہ دے گھر دی مجاوری واسطے وقف کریساں۔ داد نہ ݙیوائے، کھلے ٻیٹھے۔ ہاں، منہ نہ بݨاوے۔ بالکل داد میں تہاݙے کول جناب نہ منگساں، لیکن مسکراہٹ ضروری ہے۔ بس اتنی کافی ہے، بس تھکاوٹ وچ مسکرا ہی پوسو تو بڑی ڳل ہے۔ منت منی اس کہ ٻچے کوں میں اللہ دے گھر دی مجاوری واسطے وقف کریساں۔ 14 گھنٹے ہو ڳئے تہاکوں نوکری کریندے نوں، سائیں تہاکوں جزا ݙیسے۔ میں ہتھ ٻدھی کھڑا، تہاݙی بارگاہ وچ کھڑا، لائیو پئی چلدی ہے، دنیا پئی سݨدی ہے۔ پتہ نہیں کتنے کمپیوٹر آن ہوسن، کیڑھا کیڑھا میسج تے کیا کیا کمنٹس ہوسن، جیڑھا لائیو پئے چلیندن، آل عباس والے انہاں کوں پتہ ہوسے۔ میں انہاں کوں پیا آہداں کہ اپݨی اپݨی لغت کھول کے ݙیکھو، جتھاں جتھاں ٻہہ کے ہو سکو کافر نہ لکھائے کمنٹس، کتاب کھول کے پڑھائے۔ قرآن دے نال مطالعہ کرائے۔ ہو سڳدا ہے جناب توجہ نہ کرن، تھکاوٹ دی وجہ توں جناب بے نیازی تے کرن، یا آکھن بھئی جعفر دی ڳل تے کیڑھا غور کرݨے، لیکن تیݙے دشمن کوں پتہ لڳ ونڄے کہ جعفر اپݨے عقیدے دی وکالت کر ڳئے۔ جا زمانے دے مولوی کوں آکھ میری ڳل دی رد پیش کرے۔ اگر منت منݨا بدعت ہووے ہا، اللہ پوری کیوں کرے ہا؟ جیڑھا ہتھ قبلہ چاہندا پئے اس رات دے حصے، جیڑھا ہتھ نہیں چا سڳیا، جی کرا۔ اچا ٻولے جیڑھے اندر علی، ہک دفعہ اچا ٻولے، حیدری۔ یار کیا معجزہ ہے یار، کیا بات ہے۔ ہک، ݙو، رسول خان جی، ترے، چار، چلو، چلو۔